رات جو وقت ٿيو، منهنجي سائينء دسترخانو لڳايو، حضور جا مٽ به آيا، منهنجي سائين جا مائٽ به آيا، حضور جا عزيز آيا، رشتيدار آيا، طعام لڳي ويو، ماني لڳي وئي، جڏهن سمورا مانيء مان فارغ ٿيا، مديني جو مير اٿي بيٺو، منهنجي سائينء فرمايو، او منهنجا عزيزو، او منهنجا قريبو، او منهنجا رشتيدارو، مان محمد ڪريم توهان کي ان جي لاء گهرايو آ، توهان کي الله جو پيغام ڏيان، توهان کي قرآن جو پيغام ڏيان، توهان کي اهو پيغام ڏيڻ جي لاء گهرايو آ، جيڪو پيغام رب جا سمورا نبي کڻي آيا، حضرت آدم صفي الله کڻي آيو، حضرت نوح نجي الله کڻي آيو، حضرت ابراهيم خليل الله کڻي آيو، حضرت اسماعيل ذبيح الله کڻي آيو، حضرت يوسف صديق الله کڻي آيو، حضرت دائود خليفة الله کڻي آيو، حضرت موسيٰ ڪليم الله کڻي آيو، حضرت عيسيٰ روح الله کڻي آيو، مان محمد ڪريم رب جو آخري نبي آهيان. هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، چئي ٿو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. منهنجي سائين فرمايو، او منهنجا عزيزو، او منهنجا رشتيدارو، هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، هاڻي قيامت جي صبح تائين ڪو نئون نبي اچڻو ڪونهي، ڪو نئون رسول اچڻو ڪونهي، هاڻي قيامت جي صبح تائين نبوت مان محمد ڪريم جي هلندي، قيامت جي صبح تائين امت به مان محمد ڪريم جي هلندي. او منهنجا عزيزو! توهان کي الله جو پيغام ڏيڻ جي لاء گهرايو آ، پيغام لا اله الا الله محمد رسول الله، عبادت جي لائق تني تنها اڪيلو الله آ ۽ مان محمد ڪريم الله جو رسول آ. ان ۾ اچي ٿو جڏهن منهنجي سائينء اهو پيغام ڏنو، ماري توجه ڪجو وقت مون وٽ مختصر آ. جڏهن منهنجي سائينء پيغام ڏنو، حضور جا سڀ مائٽ چپ ڪيون ويٺا ها، ڪوئي اٿي ڪونه پيو، ڪوئي ڳالهائي ڪونه پيو، ڪوئي ٻولهائي ڪونه پيو. ڪتابن ۾ اچي ٿو، جناب علي المرتضيٰ ننڍڙو اٿي بيهي رهيو. سبحان الله چئو ته ٻڌايان. جناب علي المرتضيٰ ننڍڙو هو، اٿي بيهي رهيو، چئي ٿو سائين مان علي توهان جي دعوت کي قبول ٿو ڪيان. ڏاڍيان ته چئو سبحان الله. ڪنهن چوڻ واري چيو نه. يا الٰهي هم ۾ ڦر سي صديق سا ايمان پيدا ڪر. يا الٰهي هم ۾ ڦر سي صديق سا ايمان پيدا ڪر، عمر فاروق جيسا ڪوئي جريح انسان پيدا ڪر، جهان سي گم هو حيا وهان عثمان پيدا ڪر، علي المرتضيٰ شير خدا ڪي آن پيدا ڪر. جناب علي سائين مان توهان جي دعوت کي قبول ٿو ڪيان، سائين مان توهان جي پيغام کي قبول ٿو ڪيان. الله اڪبر ڪبيرا. منهنجي سائين فرمايو علي الله سائين توکي جزاء خير ڏيندو، ويهي رهه. جناب علي المرتضيٰ ويهي رهيو. منهنجي سائين فرمايو ڪو آهي جيڪو مان محمد ڪريم جي دعوت کي قبول ڪري؟ باني خان وارا ڪوئي نه اٿيو. ٻيو دفعو به منهنجو مرشد علي اٿي بيهي رهيو. چئي ٿو سائين مان علي توهان جي غلامي کي قبول ٿو ڪيان. منهنجي سائين فرمايو علي رب سائين توکي جزاء خير ڏي. علي ويهي رهه. جناب علي المرتضيٰ ويهجي ويو. سائين جن ٽيون دفعو فرمايو ڪو آهي الله جو ٻانهو جيڪو مان محمد ڪريم جي پيغام کي قبول ڪري. باني خان چانڊيي وارو ٽيون دفعو به ڪوئي نه اٿيو. ٽيون دفعو به منهنجو مرشد علي اٿي بيهي رهيو. چئي ٿو سائين مان علي، مان علي سائين دعوت کي قبول ٿو ڪيان، پيغام کي قبول ٿو ڪيان، مان علي توهان جي غلامي کي قبول ٿو ڪيان. الله اڪبر ڪبيرا. مان ساٿين کي چوندو آهيان جنهن عليء بچپن ۾ اهڙي وفاداري ڪئي رب ڪريم ان کي شان به اهڙو عطا ڪري ڇڏيو.